ئىشىنىڭ پۇشايمىنى ھەرگىز پايدا بەرمەيدۇ. ئۇ مەيلى ئىشەنسۇن، مەيلى ئىشەنمىسۇن، مەيلى تولۇق ئىشەنسۇن، مەيلى بەزى ئىشەنسۇن، ئادەم ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ. بىزنىڭ ھوشىمىز جايىدا. ھە؟ بىز ھازىر ياش، بىز كۆرمىگەن ماتېرىيال ئاز قالدى. بىز ئاڭلىمىغان گەپ ئاز قالدى. ئادەم ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ. بىزنىڭ ھوشىمىز جايىدا. بىز شەخسىي مەنپەئەتتىن مۆھتاج ئەمەس. ئۇنىڭدىن دۇنيا جەھەتتىن مەنپەئەتتىن مۆھتاج ئەمەس. ئۇنىڭغا ئىنسانپەرۋەرلىك بۇرچىمىزنى ئادا قىلىپ، قېرىنداشلىق بۇرچىمىزنى ئادا قىلىپ، بىز ئۇنىڭ ئالدىن تارتىدىغان زىياننى، ئۇ تولدۇرۇۋالالمايدىغان پۇشايماننى ئۇچۇپ قېلىشىدىن بۇرۇن ئۇنىڭ ئاگاھلىنىپ، ئۇ تىزگىننى تارتىش، ئۇ ھالاكەت گىردابىدىن ئۆزىنىڭ تىزگىننى تارتىشىغا، دەرھال ئىسلام دىنىنى شەرتسىز قوبۇل قىلىشىغا، ئۆزىنىڭ خاتا تەپەككۇر، تولغىنىپ كەتكەن پىكىر، خاتا دۇنيا كۆز قاراش، دۇنيادا خاتا خۇلاسە قىلىش، خاتا چۈشىنىپ قېلىش، تاسادىپەن نەزەرىيىسى بويىچە، تەدرىجىي تەرەققىيات نەزەرىيىسى بويىچە دۇنيا كۆز قاراپ قالغان، بىر شەخسىگە ئەگىشىپ قالغان، بىر ئەقىلدىن ئېزىپ قالغان، بىر ياۋروپالىق ئەگىشىپ قالغانلىق دېگەن كۆز قارىشىدىن دەرھال يېنىشىغا بىز ئاگاھلاندۇرۇش بېرىمىز. بىز ئۇنى ئىسلام دىنىغا كىرىشكە، دەرھال قوبۇل قىلىۋېلىشقا، شەرتسىز قوبۇل قىلىشقا تەشەببۇس قىلىمىز. خۇلاسە ئۆزىمىزدە گۇناھ، قاغىلىق بىزدە گۇناھ. ئەمدى دوزاخقا كىرىپ كەتسە ئۆز گۇناھى ئۆزىگە. ئۇ جەزمەن جازالىنىدۇ. إن العبد إذا وضع في قبره أتاه ملكان فيقعدانه فيقولان ما كنت تقول في هذا الرجل دەيدىغان كۈن بار. رەسۇلۇللا نېمە دېدى؟ جەزمەنكى بىر بەندە ۋاقتىكى قويۇلسا ئۆزىنىڭ قەبرىسىگە، لەھەتكە قويۇلسا، لەھەتكە قويۇلۇپ يەتتە كەپەن توپا تاشلانغاندىن كېيىن، ئۇنىڭ ئىككى مالايىكە كىرىدۇ. بىرىنىڭ ئىسمى مۇنكىر، بىرىنىڭ ئىسمى نەكىر. ئۇ كېلىپ، ھېلىقى بەندىنى ئولتۇرغۇزىدۇ. ئۇنىڭدىكى ئولتۇرغۇزۇپ تۇرۇپ، ئۇ دەيدۇ، سەن مۇشۇ رەجۇل ھەققىدە قانداق ئېتىقاد قىلىسەن؟ يەنى سىزگە بېرىلگەن مۇھەممەد ئەلەيھىسسالامنى سەن قانداق ئېتىراپ قىلدىڭمۇ، قىلمىدىڭمۇ؟ سەن دۇنيادا ئېتىقادىي كۆز قارىشىڭ قانداق؟ ئاللاغا ئىمان كەلتۈردۈڭمۇ؟ ئاللانىڭ رەسۇلىغا ئىمان كەلتۈردۈڭمۇ؟ قۇرئانغا ئىمان كەلتۈردۈڭمۇ؟ ناماز ئوقۇدۇڭمۇ؟ زاكات بەردىڭمۇ؟ رامىزان تۇتتۇڭمۇ؟ ھارامدىن ياندىڭمۇ؟ دېگەن قاتارلىق سوئال سوراقلار ئېنىڭغا بولىدۇ. ئەگەر دۇنيادا ئىمان كەلتۈرگەن بولسا، ئەمەل سالىھ قىلغان بولسا، خۇداغا بويسۇنغان بولسا، پەيغەمبەرگە ئىتائەت قىلغان بولسا، قۇرئانى كەرىمنىڭ كۆرسەتكەن قانۇن مىزانلىرى بويىچە ئۆلچەپ، دۇنيادا ئۆزىنىڭكى سۆز ھەرىكەتلىرىنى ئۆلچەپ ماڭغان بولسا، ئۇنىڭغا خۇدا شۇ بىر نېمە بېرىپ، كۇشايىشلىق بېرىپ، ئېنىڭ دىلىغا سېلىپ، ئۇ ھەممە سوئالغا جايىدا جاۋاب بېرىدۇ. مەن ئاللاغا ئىمان كەلتۈردۈم، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى دەپ قاتارلىق سوئال سوراقلارغا جايىدا جاۋاب بېرىلگەندىن كېيىن، ئاندىن بىر نادا قىلغۇچى ئاسمان تەرەپتىن بىر نادا قىلىنىدۇ. بىر ئاۋاز كېلىپ، ئاش بەندەم راست ئېيتتى، راست دەۋاتىدۇ شۇ، دەيدۇ. ئېنىڭدىن كېيىن نەم، ئۇخلا دەيدۇ. ئۇخلا دېيىشتىن بۇرۇن ئېنىڭغا دوزاخ تەرەپتىن بىر تۆشۈك ئېچىلىدۇ. شۇ سائادەتمەن، شۇ بەختلىك مۆمىنگە. قارىسا، دوزاخ تەرەپتىن تۆشۈك بىر ئېچىلىپتى. ئوت، ئوتنى يەۋاتقان جۇمۇ. ئوت، ئوتنى يەۋاتقان مۇشۇنداق دەھشەت ئازابنى كۆرۈپ، قاتتىق بىر قەدەم قورقىدۇ. ئېنىڭدىن كېيىن تۆشۈك يېپىلىپ كېتىپ، ئاندىن بىر جەننەت تەرەپتىن تۆشۈك ئېچىلىدۇ. شۇ جەننەتنىڭ تۆشۈككە قاراپ، شۇ جەننەتنى بىر پۇراپ، شۇ راھەتكە يېتىدۇ. شۇنى شۇ بىر پۇراپ، بىر راھەتلەنگەن بار. ئانىڭدىن كېيىن نەم، ئۇخلا ئەپەندى دەيدۇ، ئۇخلايدۇ. قىيامەت كۈنىگىچە دۇنيا تارىخ نەچچە مىڭ يىل داۋاملاشقان بولسىمۇ، ئۇ ئادەم يېڭى توي قىلغان يىگىتنىڭكى بىرىنچى كېچىسىدىكى ئۇيقۇغا ئوخشاش ئۇخلاپ، 1 سائەت مىقدارى ئۆتمەي قىيامەتكە بارىدۇ. ما گەپ جەزمەن ئەمەلىيەتكە ئۇيغۇن، خۇدانىڭ پەيغەمبىرى ئالىمى بەرزەختىن ئالدىن بېرىۋاتقان خەۋەر. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. وما ينطق، سۆزلىمەيدۇ مۇھەممەد ئەلەيھىسسالام، عن الهوى، ئۆز خاھىشىدىن، ئۆز ئىختىيارى بويىچە، ئۆزىنىڭ كاللىسىغا كەلگەن نەرسىنى بۇنداق سۆزلەيدىغان، ھاۋا ھەۋەسىنى سۆزلەيدىغان كىشى ئەمەس. بۇنىڭ سۆزلەۋاتقىنى نېمە؟ إن هو إلا وحي يوحى. ئۇنىڭ سۆزلەۋاتقىنى پەقەت ۋەھىي، ۋەھىي ئىلاھىيە. ۋەھىي ئىككى قىسىم بولىدۇ. بىرى قۇرئانى كەرىم ئاۋاز بىلەن كەلگەن ۋەھىي. يەنە بىرى سەھىھ سىتتىدىكى رەسۇلۇللانىڭكى بىزگە مۇشۇ دىننى ئۆگىتىش جەريانىدا سۆزلىگەن نۇتقى. ئۇ نېمە؟ دىلى بىلەن مەنىسى چۈشۈرۈلۈپ، ئۇ ئەنە ئېنى ئىپادىلەپ چىقىرىپ بەردى رەسۇلۇللا. مۇشۇنىڭ ھەممىسى ۋەھىي، ۋەھىي ئىلاھىيە. شۇڭا ئۇ مەيلى ئىشەنسۇن، مەيلى بوشراق ئىشەنسۇن، ئېنىڭغا جەزمەن مالايىكىنى كىرىدىغانلىقى راست. ئەگەر دەل ئېنىڭ ئەكسىچە، ئۇ كاپىر بولسا يا مۇناپىق بولسا، كىرىپ، ما تقول في هذا الرجل دېگەندىن كېيىنلا ئۇ لا دەيدۇ. لا، لا. يەنى، مۇنداق ھازىر تۇرغۇزۇشىما دېگەنگە ئوخشاش، ئۇقمايمەن دېگەن. يەنى مەزمۇندا بۇنى مەن تونۇمايمەن دېگەندىن كېيىن، ئۇنى بىر تۆمۈر توقماق بىلەن بىر ئۇرۇلىدۇ، ئۇنىڭدىن كېيىن تېرە قوشۇپ تېرىلىپ كېتىدۇ. ئانىڭدىن كېيىن خۇدا يەنە قوراشتۇرىدۇ، يەنە ئۇرىدۇ، يەنە قوراشتۇرىدۇ، يەنە ئۇرىدۇ، يەنە چۇۋۇلۇپ كېتىدۇ. مۇشۇنداق ئازاب بىلەن قىيامەت، مۇشۇنداق ئازاب بىلەن بارىدۇ. يەنى گۆر قىستاپ، قۇرۇقلىرىنى بىر-بىرىنى مۇشۇنداق كېلىشتۈرۈۋېتىدۇ يەنى. مانا شۇ ئالدىمىزدا. بۇ ئاسمان ياراتقان، زېمىن ياراتقان، قۇياش ياراتقان، پۈتۈن ئالەمدىكى مەخلۇقات، مەۋجۇداتنى ياراتقان، ئۇنى ئىنتىزامىچە ھەرىكەتلەندۈرگەن، كەچ قىلغان، كۈندۈز قىلغان، ياز قىلغان، قىش قىلغان، ئىسسىق قىلغان، سوغۇق قىلغان، يامغۇر ياغدۇرۇپ بەرگەن، ھاۋانى ساپلاپ بەرگەن، مۇشۇنداق قىلىۋاتقان زات بۇ ئالەمنى ھەرگىز بىھۇدە، بىپايدە، بۇنى بىكاردىن بىكارغا مەقسەت قىلماي ياراتقىنى يوق. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. ھە؟ ئاللا، وما خلقت الجن، ھە، ياراتمىدىم مەن جىننى، والإنس، ئىنسانلارنى، إلا، ھە، مەگەر، ليعبدون، تاكى ئىبادەت قىلغان ماڭا. ھە، ئىنس بارلىق ئالەمدىكى جانلىق ۋە ياكى جانسىز، ھە، چوڭ، كىچىك، ئۈستۈنكى ئالەمدىكى، تۆۋەنكى ئالەمدىكى بارلىق نەرسىلەرنىڭ يارىتىلىشى، ئۇنىڭ دۇنيادىكى ۋەزىپىسى، ئۇنىڭ خىزمىتى، ئىنسانىيەتنىڭ دۇنيادا باياشات، پاراۋان، خاتىرجەم تۇرمۇش كەچۈرۈش ئۈچۈن خىزمەت قىلىش. قۇياش بىزگە خىزمەت قىلىۋاتىدۇ، ئاي بىزگە خىزمەت قىلىۋاتىدۇ، يۇلتۇز بىزگە خىزمەت قىلىۋاتىدۇ، ھاۋا بىزگە خىزمەت قىلىۋاتىدۇ، بۇلۇت بىزگە خىزمەت قىلىۋاتىدۇ، جانلىقلار بىزگە خىزمەت قىلىۋاتىدۇ، سۇ بىزگە خىزمەت قىلىۋاتىدۇ، گۆشىدىن پايدىلىنىۋاتىمىز، كۈچىدىن پايدىلىنىۋاتىمىز، ماتېرىيال خام ئەشيالىرىدىن پايدىلىنىۋاتىمىز، ھەممە نەرسە ئىنسانىيەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. ئىنسانىيەتنىڭ ۋەزىپىسى نېمە؟ ئىنسانىيەتنىڭ ۋەزىپىسى ئاللاغا ئىبادەت قىلىش، ئۆزىنى تونۇش، خالىقىنى تونۇش، پەيغەمبەرگە ئىتائەت قىلىش. بۇنداق بولمىغاندا، ئېنىق ئوتقا كىرىدىغانلار مۇقەررەر. بىر باغۋەن، ھە، بىر دېھقان، بىر باغۋەن، بىر ئىككى مو، بىر ئۈچ تۆت مو، بىر نەچچە مو، ھە، يەر باغ قىلسا، ئېنىڭ ئۆرۈك قويسا، ئېنىڭ شاپتۇل قويسا، ئېنىڭ ئەنجۈر قويسا، ئېنىڭ ئانار قويسا، تۈرلۈك-تۈرلۈك مېۋىلەرنى قويۇشتىكى ئۇ باغقا كۆچەت تىكىشتىكى مەقسەت نېمە؟ شۇ كۆچەتتىن ئاناردىن ئانار ئېلىش، ئالمىدىن ئالما مەھسۇلات ئېلىش، ئۆرۈكتىن ئۆرۈك مەھسۇلات ئېلىش، شاپتۇلدىن شاپتۇل مەھسۇلات ئېلىش. ئۇنىڭدىن بىر نەچچە يىلدىن كېيىن مېۋە كىرمىسە، ئۇ پەقەت مېۋە چىقمىسا ئېنىڭدىن، ئەنە نېمە قىلىدۇ؟ شاپتۇلدىن شاپتۇل چىقمىسا، ئۆرۈكتىن ئۆرۈك چىقمىسا، ئالمىدىن ئالما چىقمىسا، نېمە قىلىدۇ ئۇنى؟ كېسىۋاتىدۇ. كېسىۋالسا نېمە قىلىدۇ؟ ئوتۇن قىلىپ قالايدۇ. ئوت قىلىپ قالايدۇ. نېمىشقا قالايسەن ئىككىنچى بىر ئادەم دېسە، مەن بۇنىڭدىن ئالما ئېلىش مەقسىتىم بارتى. ئانار ئېلىش مەقسىتىم بارتى. مەن دېگەن مەقسەت بۇنىڭدىن چىقمىغانلىقى ئۈچۈن، مېنىڭ مەقسىتىم ۋاپا قىلمىغانلىقى ئۈچۈن بۇنى مەن كېسىپ قالىۋەتتىم دەيدۇ. ئۇ توغرا قانۇنىيەت، ھېچقانداق ئادەم خاتا قىلدى دېمەيدۇ. شۇنىڭدەك ئىبادەت قىلدۇرۇش بولغانلىقى ئۈچۈن ئۆزىگە ئىبادەت قىلىش دېگەن ئىش بىزدىن سادىر بولمىسا، بىز دوزاخ قىلىۋاتىمىز. بۇ قانۇنىيەت، بۇ ھەرگىز زۇلۇم ئەمەس. شۇڭا بىز ئاللاغا بويسۇنۇشىمىز، ھە، ئاللاغا ئىتائەت قىلىشىمىز. بۇ شەرتسىز بىزنىڭ قىلىشقا تېگىشلىك، ئادا قىلىشقا تېگىشلىك بۇرچىمىز.